سودا پۇرسىتى بولسا كېرەك. سودا يەنە داۋاملىشىدۇ. سودا ئۇرۇشى يەنە داۋاملاشقاندەك، سودا سۆھبىتىمۇ يەنە داۋاملىشىدۇ. بىزنىڭ كۆز قارىشىمىز شۇ. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى يول قويمىسا، يەنى ئاخىرىدا ئاشكارا ئېيتىپتىغۇ پىرېزىدېنت ترامپ، بۇ پەقەتلا ئامېرىكىلىقنىڭ پايدىسىغا ھەل بولۇشى كېرەك. ئەمدى مۇشۇ نۇقتىدىن كۆزەتكەندە، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز ئالدىمىزدىكى ھەپتىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا پىرېزىدېنت ترامپنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە مۇناسىۋەتلىك، كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە مۇناسىۋەتلىك بىر يىغىنغا رىياسەتچىلىك قىلىدىغانلىقى ۋە بۇ يىغىندا يىغىننىڭ مەزمۇنى ۋە ماۋزۇسى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى، ۋاي، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئولار پائالىيەت قىلىدىغانلىقى ۋە چۈشەنچە خاراكتېرلىك دوكلات ياكى نۇتۇق سۆزلەيدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈنكى لېكسىيەدە مەن نېمە دېدىم؟ مەسىلەن، بىز بۇ قېتىم دىنىي ئېتىقاد مەسىلىسى توغرىسىدا سۆزلىگەندە، يەنى شىنجاڭغا ئائىت دىنىي ئېتىقاد ۋە دىنىي ئېتىقاد سورۇنلىرىنى قوغداش، كاپالەت قىلىش توغرىسىدا سۆزلىگەندە، سۆز ئۇزايىنىڭ قانداق بولۇشىنى ياكى سۆز تونىنىڭ قانداق بولۇشىنى، يۇقىرى ياكى قاتتىقراق بولۇشىنى، ئوتتۇرا ھال ياكى يۇمشاقراق بولۇشىنى بۇ قېتىمقى جۇڭگو ئامېرىكا سودا سۆھبىتىنىڭ جەريانى تەسىر كۆرسىتىدۇ بۇنداق سۆزلەشكە ياكى شۇ جەريان بەلگىلەپ قويۇشى مۇمكىن دېگەندەك گەپنى قىلدى. بۈگۈن كۆردۇق، 19-چىسلا سۆھبەت باشلاندى. قارىغاندا جۇڭگونىڭ ئىپادىسى ياخشى ئەمەس. شۇڭا بىز 20-كۈنىلا ھازىر پىرېزىدېنت ترامپ ئۆزىنىڭ ھەم شۇنداقلا پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى پىللىس باررىنىڭ شياڭگاڭدا سۆزلىگەن نۇتقىدىن خەۋەر تاپتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. دىققەت قىلىڭ، ھازىر شياڭگاڭ 18-كۈنى، 19-كۈنى دۆلەت مەجلىسىدە شياڭگاڭ مەسىلىسى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش جۇڭگو كومىتېتى، دۆلەت مەجلىسىنىڭ جۇڭگو كومىتېتى ئورۇنلاشتۇردى. 9-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىمىز، دېدى. يەنە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش، 9-ئاينىڭ 11-كۈنى دۇنيانى زىلزىلىگە سالغان دېسەك بولىدۇ، ۋەتەنداشلار. چۈنكى سىزنىڭ بىزنىڭ تەقدىرىمىزگە، چۈنكى سىزنىڭ بىزنىڭ سىياسىي ھاياتىمىزغا، چۈنكى سىزنىڭ بىزنىڭ مىللىتىمىز ئۇيغۇرنىڭ كەلگۈسىگە مۇناسىۋەتلىك ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا ماقۇللاندى. 9-ئاينىڭ 11-كۈنى ماقۇللاندى. ئېسىڭىزدە بولسۇن، 9-ئاينىڭ 6-كۈنى. ئېسىڭىزدە بولسۇن، 9-ئاينىڭ 11-كۈنى. ئېسىڭىزدە بولسۇن، 9-ئاينىڭ 18، 19-كۈنلىرى مۇشۇ كۈنلەردە شياڭگاڭ مەسىلىسىنىڭ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش شەكلىدە ئوتتۇرىغا چىققانلىقىنى. مۇشۇلارنى قوشۇپ كېلىپ تەسەۋۋۇر قىلسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئۇ ۋاقىتتا پىكىر ئالدىڭىزغا باشقىچە يېتىپ كېلىدۇ. يەنە بىر پۇرسەت خۇدا ئاتا قىلسا، مۇشۇ جىددىي ۋەزىيەتلەردە ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك بولسۇن، بولمىسۇن، ئاتا قىلسا، بىز بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى، سېناتورلار، يەنى كېڭەش پالاتاسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى. ۋەتەندىشىم، سىزگە ئېيتايكى، قولامنى كۆكسۈمگە قويۇپ تۇرۇپ، ئۇيغۇر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت سەھنىسىدە، دۆلەت مەجلىسى سەھنىسىدە سىياسەت سەھنىسىگە چىققاندەك بولدى. سىياسەت سەھنىسىگە، دۇنياۋى سىياسەت سەھنىسىگە چىققاندەك بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا ئەزالىرى ماركو روبىيو ۋە شۇنداقلا ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت ئەپەندىلەر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىپ، ئۇيغۇرنى، تارىختا يوقىلاپ كەتكەن ئۇيغۇر دېگەن ئىسىمنى، چۈشەندىڭىزمۇ؟ تارىختا يوقىلاپ كەتكەن ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىگە ئېلىپ كىردى. ئاللا سىلەرگە كۈچ ۋە نۇسرەت ئاتا قىلسۇن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى.